جی اجڑی حسین سامنے بستی حسین دی کنی ویکھو صابر ہستی حسین دی سبحان اللہ کنی ویکھو صابر ہستی حسین دی اور ایسا نشہ ہے چڑیا نانے دے دین دا کٹا کے بھی مستی حسین لتھی سے کٹا کے بھی مستی حسین دی جس دا مکان ہوئے گھر دے باہر تختی بھی اسے شخص لگی جس دا مکان تختی حسین اسلام دے ہوئے تختی حسین دی اور کوفے تو لے کے شام تک آیا نہیں فرشتے بلند کر کے لے جایا جا رہا نقشہ نقشہ شاعر نے کہ کوفے تو لے کے شام تک آیا نہیں فرشتے منظور نہیں سی رب نوی پستی حسین منظور نہیں سی رب نوی پستی حسین اور لے کے ازل تو ابد تک چرچے سے کہ یہ سبحان اللہ لے کے ازل تو ابد تک چرچے ہونے شہر نہ سمجھی ہے میں تو وقتی حسین دی شہرت نہ سمجھی ہے میں تو وقتی حسین دی اور من دا دین حاکم مہنگا
ساتویں ایڈی سستی حسین دی پر ساتویں